بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا لله وإنا إليه راجعون. رزقا بقضائه وتسليما لأمره. عزادار مظلوم کربلا سن 61 ہجری دا عاشور نا دیوس اوپر نظر کریے، یہ وقت نے یاد کریے کہ امام حسین علیہ السلام جارے بودا نا 6 مہینہ نا معصوم بالک نے قبر بنا دی چکیا، اصغر عمر آنسو وہا بھی چکیا، رباب نے جارے تسلیہ بھی چکیا، تو فری میدان کربلا ماوے جنے کا آواز دے جے حل میں ناظرین انظرنا، حل میں مغیدن یغیدنا، جے کوئی جے حسین مظلوم نے مدد کرے، یہ آواز جی سدی آج سدی گونج رہی جے حسین نہ دین نے مدد کرنا ہر کوئی جے کوئی آواز نتی آو دی خیمانو ایک پر دو اٹھے چھے نیزانہ سہار ایک بیمار باہر نکڑے چھے آواز دے چھے لبیک یا حسین لبیک یا مدام. امام حسین علیہ السلام سید سجاد نے خیمہ پاسے جائے چھے بیمار امام نے نبستر پر بیسارے چھے اے بابا آئی سگا سکے ویلی تے کیا حبیب کیا اولا محمد کیا ہور کیا زہر قید کیا سجا پاس بدا کیا گیا. امام حسین گئے چھے بس بیٹا اٹھو سمجھو لیو مردم اپنا بیسی وی کوئی بیچو باقی ندی رہیو. امام سید سجاد کہے جے بابا تو بچے میں نے پن رجا پو کے ہوں پن میدان میں سے ہماری جان میں نچاور کرو. امام حسین کہے جے بیٹا آ جہاد اصغر جے پن تمہیں اگر چاہو تو جہاد اکبر انجام آپو کہ جہاد اکبر شو چے کہے جے تمہارا ہاتھ بات گھڑی پگ ماں بیڑی انہیں گرام اخار دار تو کشے ماں بہنوں نہ سروں پر ردان ہوئے انہیں کربلا دی کوفہ کوفہ دی شام مارا شہادت نہ پیغام نے لینے جوانو. امام سید سجاد کہے جائے یا بتا ستا جے دنے انشاءاللہ شاکرہ بابا من آج جہاد اکبر قبول جے تمہیں من شکر کروا والو فہم شو حاضر درو. اب امام حسین علیہ السلام وصیت کرے جائے اے بیٹا جارے قید کھانا مدی چھوٹی نے مدینہ جاؤ لے تو مارا شیعہوں نے مارا سلام کہہ جو انہیں کہہ جو کہ جارے ٹھنڈو پانی پی دے مجھ حسین نے پیاس لے ضرور یاد کرے. آزاد ہرو امام حسین دے رخصت دے جناب زینب پاس آوے جے انہیں کہے جے بہن زینب خدا حافظ اللہ سے. آزاد ہرو جناب زینب بھائی نے کہے جے خیمہ ماہو بدی بی بی ہو تمہاری زیارت کرو چاہے جے آخری وقت چہرو چو چاہے جے آ جناب زینب چاہے جے مارا بھائی نیشو حالت توالی جے آخری چہرو انسان نو روح قبض دیا پچی جو ہم آوے پرندو حسین اوپر اتنا زخمو لاغو آنا چھے
اجركم الى الله. امام حسين جناب زینب نے وصیت کرے تھے اے بہن زینب اگر جو پانی مڑے تو سکینہ نے ضرور پیوراو جو انے چارے دشمنو وقت نا امام زین العابدین نے قتل کروا کوشش کرے تو انہیں بچاوا ضرور کوشش کر جو آتا دارو امام حسین گھوڑا پر سوار دائی جے گھوڑو آگر زدی وقت تو شوچو وے جے سکینہ سکینہ اسب دے گھوڑا نا پگ دی لپٹی نہ کہی رہی جے اے بابا نا باو با گھوڑا مارا بابا نے نا لئی جا جے کوئی سوار دی کیوں جے پاچھو نہ دی آویو امام حسین گھوڑا دی نیچے اوپر اترے جے انہیں کہے جے سکینہ سکینہ نا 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 دین نے بچاؤو جے نا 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 دین نے ماری قربانی نے جرور جے خدا حافظ کہے جے بابا منے تمہارا سینہ وگر نندر نہ دیا ہو دی او سوا ماتے کیا جے جناب سکینہ نے سمجھاوے جے سکینہ ہوئے دی مانا سینہ پر سوچو علی اصغر ماری پاسے سوچے آزادارو سکینہ کہے جے بابا بس آخری وقت منے تمہارا سینہ پر سورا ویڈیو امام حسین علیہ السلام کربلا نے زمین پر سوئی جائے جے سکینہ نے آخری وقت وہ دہنا سینہ پر سورا آزادارو امام حسین علیہ السلام پوتانی دکری لے لینے سدا ہوئے جے زینب آگل وہ دے جے سکینہ نے آگوش ملے جے بھائی نے الویدہ کہے جے اوے حسین نیام نے ذوالفقار نے نیام دی ٹھکارے جے پوچھو پر حملو کرے جے کوئی وقت جمنی باجو کوئی وقت ڈابی باجو کوئی وقت قلب لشکر پر حملو کرے جے انہیں آواز دے جے تمہیں مرالی اکبر نہ سینہ ماں پر جنو پر مانیو تمہیں مرا بھائی عباس نہ بازو قلم کری نہ کیا تمہیں مرا قاسم نہ لاشو پامال کری آزادارو کوئی وقت جائی جے نہر فرات پر اے عباس آو در آقا نے ساتھ دے کوئی وقت اکبر نے پکارے جے اے اکبر بہو پیاسو جے پر آو در ابونا باپ نے جہاد میں ساتھ دے آزادارو امام حسین علیہ السلام لڑائی کرتا کرتا آگر بدے جے بس آوچ گئے کو وقت اصر دو وقت آوی ہو ایک آواز کو جے اے حسین لاشوں پر لاشوں اٹھاوے لیتا بس حسین بس پاؤں جہاد کرے بس حسین بس آواز گونجے یا ایتہ النفس المطمئنہ ارجعی الی ربک راضیہ مرضیہ امام حسین ذوالفقار نے نیام مرا کی بس جیوی ذوالفقار نیام مجاوی دی باگلی فوج پاچی پلٹ والا کے کوئی تیرو نیور ساد کرے چھے کوئی تلوار مارو آگر ودے چھے کوئی نیزہ مارے چھے حسین بس توڑی کو آرما 900 زخم ہوتی چھو گھوڑا دی زمین پر آوے چھے ذوالجناح امام حسین علیہ السلام نے زمین کربلا پر لاوے چھے پر حسین نو لاشو زمین کربلا پر ندی آو تو تیروں پر اٹکائے لو باقی رہی جائے چھے آزادارو ذوالجناح خیمہ طرف آگڑ ودے چھے ایک آواز کرے چھے بدی بی بی اپارا بھی گئی سکینہ بھی نہ کہے چھے اے ذوالجناح بس اٹلو بتاوی دے مارا بابا نیزی چارے ہوئی کھوٹو پڑیو مارا باپ پیاسو تو دے دے پانی پیورا آزادارو جناب زینب جو ہے جے کہ بدی بی بی اور ذوالجناح نے لپٹی نے روئی رہی جے واہ حسین آنی صدا بلند جے کائی کون خبر لاوے جناب زینب خیام حسین دی نکڑے جے انے مقتل طرف آگڑ ودے جے عمر سعد نہ خیام مدی شمر باہر نکڑے جے انے ہی آگڑ ودے جے جناب زینب اللہ زینب یانو رخ کرے جے انے شمر امام حسین نو رخ کرے چھے
சகோதரர் சிம்ரன் ஆத்மா ஆத்மா ஏக புட்டு கஞ்சருச்சு இமாம் ஹுசைன் பாச போச்சு சாதி ஊபர் தீரதா ஈ ஹட்டாவேச்சு ஏக போதானோ போக இமாம் நீ சாதி ஊபர் பீச தேச்சு இமாம் நா வாசா நா தீர் சரியே நா அகல் நா பாக மாதி நிகழ்வலா கே امام نا سینہ پر سوار آواز دے جے اے شیخ مارو ما جایو ترون دی وچنو پیاسو چے کوئی ظلم ما کوئی خطا ما تو اینے قتل کری نہیں ہو چے آزادر امام حسین علیہ السلام نے غیرت گوارا نہ دے امام حسین آواز آتے تھے بہن زینب خیمہ ما چالی آ جاؤ جناب زینب ہمیں خیمہ طرف آگڑ ودے تھے اہیا پروردگار وہ دانا نبیوں نے حکم آپے تھے اے مارا نبیوں اے مارا مکرم فرشتہ ہو جاؤ کربلا نہ میدان ما صبر حسین نے جو حسین نہ امتحان نے جو حاضر دارو بدا نبیو آوی گیا آدم آوی گیا نو آوی گیا عیسیٰ نے موسیٰ ابراہیم نے اسماعیل بدا آوی گیا رسول خدا حسن مشتبہ بدا کربلا نہ میدان ما منظر لے جوئی رہی آجے شمر لئین امام نہ کراؤ پر دیرے دیرے کنجر میرے رہی آجے آزادر ایک وقت آدم کہے جائے پروردگارا مارا دیا منظر نہیں جو آئے موٹو بیر بھی نہ چالیا جائے تھے نو پر چالیا گیا ایوب اے ایوب بہت صبر کری آو حسین نو صبر جو خدا نی بارگاہ مزے سے پروردگارا حسین نو امتحان بہت سخت چے مارا دی صبر نہیں تھا آزادارو آزادارو آئیو پڑھ چالیا گیا بدا نبی جوالا گیا رسول خدا دی پرسان نہ دیو موٹو پیر بھی دیدو علی مرتضی آئی رے باپ دی کیم جوالا ایک دیکھ رہا لے ہلتے سہی آزادارو اصل مشتبہ دی نا جوالو خدایا مارا جگر نا بودر ٹکڑا میں جویا پر حسین نو آئی امتحانو نہیں جو شکو آزادارو آخنجر چال دو رہی ہو پر بدا چالیا گیا بدائے موٹو بیر بھی لی دو پر ایک دو خیاری ماں پا دے ماں حسین نے آواز دی اے حسین او تاری ماں تاری ماں دے رہے اور اثر نے مارا سانوں پر لانگے شمرن و خنجر بہت آگائے نبی تھی مریض لڑ چلو آوالا کیوں آنی و چل والا کی امام سید سجاد بار دکھرے چھے نو کے نیزا پر حسین نو سر آواز گوتے چھے اللہ کو جنل حسین بکربلا ما تبقى